عالم المعرفة ام دي سافوار. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم محمد العصامي. إن شاء الله اليوم غادي نشوفوا تطبيق خاص بالمكفوفين. تطبيق جميل جدا، يعني به ممكن أنك تحدد الموقع ديالك، أنك تقرأ به ورقة ولا تقرأ به ان دوكيمون ولا أي حاجة. ممكن أنه يوصف لك شنو قدامك. وحاجة مهمة واحدة أخرى، فيه ان بتي غادار اللي ممكن تشغله إذا كان قدامك حيط ولا شي حاجة كيديتكتيه بواحد الطريقة معينة. التطبيق سهل في الاستعمال، ولكن خصنا غير نفهموه كيفاش كيخدم. غير نفهموه كيفاش كيخدم، هو سهل في الاستعمال، سهل جدا. وهو التطبيق لاطاي ديالو كبيرة شي شوية. غادي نخلي لكم الرابط ديال التطبيق في علبة الوصف. التطبيق سميتو AI Artificial Eye، يعني بحال غادي نقولوا العين الاصطناعية، تقريبا بهذا المعنى. هذا ندخلوا للتطبيق ونشوفوا كيفاش داير هذا التطبيق هذا. ندخلوا للتطبيق. Assistive Touch. Menu assist. Enregistrement de l'écran en cours. Bouton. Données cellulaires. 4/4. Bougez lentement votre téléphone pour configurer le radar. 4G. Voilà. أول حاجة غادي يطلبها منا. Le radar est configuré. Touchez l'écran pour décrire votre environnement. Glissez vers la droite pour lire un texte. Glissez vers la gauche pour obtenir votre localisation. Glissez vers le haut ou vers le bas pour ajuster la vitesse de lecture. Touchez longtemps pour désactiver le radar. Plus vous êtes proche d'un objet et plus les vibrations du radar sont intenses. Touchez 2 fois pour l'aide. Voilà. إلا سمعتوا هي عطاتكم كل شيء. بلاية من اليمين للشمال باش تعرف الموقع ديالك، بلاية من الشمال لليمين باش تعرف باش يقرا لك. كما كنقولوا توشي، يعني قيس ليكرون كيوصف لك شنو كاين قدامك. ضغط الاولى والثانيه مطوله، يعني ضغط وبقى ضاغط، ماشي ضغط الاولى والثانيه مطوله. ضغط وبقى ضاغط كيتاكتيفا الرادار. الوغ اول حاجه نديروها هي نديزاكتيفيو الفويس اوفر، لانه هو فيه السانتيز فوكال ديالو. Voice over désactivé. فوالا. Bougez lentement votre téléphone pour configurer le radar. Voilà. Le radar est configuré. Voilà. Touchez l'écran pour décrire votre environnement. Glissez vers la droite pour lire un texte. Glissez vers la gauche pour obtenir votre localisation. Glissez vers le haut ou vers le bas pour ajuster la vitesse de lecture. Touchez longtemps pour désactiver le radar. Plus vous êtes proche d'un objet et plus les vibrations du radar sont intenses. Touchez 2 fois pour l'aide. Voilà. هو عاوتاني ولات شرحت لنا كل شيء. الور حنا نديزاكتيف دابا الرادار ماكتيفي. الا ضغطت الضغطه هذا مطوله غيديزاكتيفا الرادار. هذا الرادار شنو هي المهمه ديالو؟ المهمه ديالو هو انه الا وصلنا لشي اوبستاك، يعني حيط قدامنا شجره شي حاجه بحال هكا، كيبقى يفيبري بواحد الطريقه اللي هي فهمتيني مجهده. فاش كنكونوا بعادين كيبقى يفيبري الفيبراسيون عاديه. الور نحن نديزاكتيفو الرادار. Le radar est désactivé. فوالا هو ديزاكتيفا. اول حاجه نحاولوا نشوفوا نتوشيو ونشوفوا واش غيوصف لنا. Il y a chaise. فوالا هو قلنا إليا شاز، يعني قدامي كرسي. نزيدو عاوتاني نشوفو. Je pense qu'il s'agit de bureau. Croyez-moi à 32%. Je détecte chaise. فوالا اش قال لينا؟ جو بونس كيل يا ان بيرو. جي ديتيكتي شاز كرويمو ا 32%، يعني ثق بيا 32%. مرات تعطيك 90%، مرات تعطيك. كل ما طلعت النسبه كل ما كتكون الامور يعني راه هذا. نحاولوا نقراو به. انا عندي واحد الكتاب نبلايو من الشمال لليمين ونتسناوه غير يديتيكتي الكتابه. Ni VH ou grande lecture Clule Benjamin, la machine extraordinaire mais non est triste car elle a fait tomber 100 grands livres de contes dans son bain et les pages se sont amachées. Pour la concelet. فوالا هو الا شفتو قرا. نفتحوا الكتاب نشوفوا عاوتاني. هذا هو كيوقع له مشكل واحد، نحاولوا معاه. عندنا شي شويه معذب.
المهم نحاولوا نحطوه فوق الكتاب ونبلايو من الشمال لليمين ونتسناوه يديتكتي الكتابه وغادي يبدا يقرا. TS si proche d'elle, sans rouge piqueté de répéter vers un rugissement ou elle. C'était horrible, ce personne me touchera plaint-elle, fêté avait pogre du entend, ni lui un petit pousset, et il allait me trancher me manger, la gorge pour vêter égorgé à péresseusement, j'ai dit la formule dit comment fût c'est pour revenir, par hasard, que bonheur, et parce que tu devrais arrêter un petit peu jouer avec la machine maintenant histoire, et, Manon, conseil Louis sérieux, et puis, maman veille soudain chez machine qu'elle avait un cadeau pour extraordinaire, va plutôt la voir, et out regarde avec un qui tout ça, réussi peur, dit-elle sous la petite scure mais j'ai aussi rencontre le Manon ce jet de pousset, celui-là au moins, je le conne trop heureuse de RP ogre contre son repent Louise en riant, en retrouvant sa maman. القرايه ديالو كما كنقولوا مزيانه. شفنا هذا وشفنا الرادار وشفنا هذا، بقات لنا حاجه وحده هي الموقع. بقات لنا مساله وحده نشوفوها هي لا بوزيسيون ديالنا. الوغ نبالايو من اليمين للشمال. Vous êtes à Tétouan, rue Jazira Al-Kadrae. فوالا تو سامبلومون قلنا فوزيت تيتوان شارع الجزيره الخضراء. فوق ما يعني جربتو انا في الطريق، يعني فوق ما كتوصل لشي بلاصه غير كتبالاي من اليمين للشمال كيعطيك لا بوزيسيون ديالك اكزاكت فين راك. يعني كيعطيك الشارع، كيعطيك المدينه، كيعطيك الشارع. يعني نبالايو. Vous êtes à Tétouan, rue Jazira Al-Kadrae. فوزيت اتيتوان الجزيره الخضراء. نعاودو تبالاي بصبعك من اليمين للشمال، من اليمين الى اليسار كيعطيك لا بوزيسيون ديالك. من اليسار الى اليمين كيقرا لك. توشي بصبعك كيعطيك الوصف ديال شنو قدام الكاميرا. تضغط الضغطه الاولى، يعني تضغط واحد الضغطه طويله كيتاكتيفا الرادار. فاش كيتاكتيفا الرادار اي اوستاكل قدامك كيبقى يفيبري لك التليفون بواحد الطريقه اللي هي مجهده في يدك. هذه حاجه. بقات لنا حاجه وحده اللي ما تطرقنا لهاش، هو لا فيتاس ديال سرعه الكلام. الوغ كتطلع بصبع من التحت للفوق بحال هكا. دابا انا هذا فاش غادي هذا غادي يهضر مزروب. Vous êtes à Tétouan, rue Jazira Al-Kadrae. فوالا. الا هبطت عاوتاني Vous êtes à Tétouan, rue Jazira Al-Kadrae. يعني الا هبطت بصبع من الفوق للتحت كيتقال، وإلا طلعت بالصبع من التحت للفوق كيخفف. بالنسبه لك سميتو لهذا الهواتف، هذا ايفون 7. كل ما كان التليفون احدث او لا، يعني تليفون يعني مثلا الاكس والاكس اس وال11 وال12 وهاد الهواتف الجديده اللي عندهم اباري مزيانه وعندهم بروسيسور مزيان، غادي تخدم لابليكاسيون امبيكابل مع هذا. يعني كل ما غتزاد كما كنقولوا الكفاءه ديال هذا التطبيق. ما بقى لي الا انني نودعكم. وقبل ما نودعكم كنشكر بزاف لي ديفلوبور ديال هذا التطبيق، لان التطبيق سهل جدا وخاص بالمكفوفين وبدون اشارات وبدون اداء. شكرا لهم على هذه المبادره، وكنتمنى ان تكون مبادرات اخرى. شكرا لكم والى اللقاء في شرح اخر. تحياتي.